من که با گپی دوگانه کردم گپ شما را نگرفتم نه که گپی دوگانه ما گرفتم به اجازت شما های خانه برآمدم. روز قدم نخستین در خانه ما مانده ما برابر یک بچه خودم تو را دختر گفتم. هیچ وقت مادر خطای فرزند به دل نمیگیره. کس خرسانچان اوهیدیلی اون کس از برات شاید که دوی نیکنان ممکن خداوند بیمور است. تو بیلدار هستی میدونی؟ چی؟ چی گفتی؟ آنی تامی هزار رحمت این خدمت شما را من هیچ با فراموش نمیکنم. شما از این کسلی گرفتار هستن عمری دراز نمیبینم. Rahim Production. مرحبا. سلام علیکم. مرحبا کی است؟ بیا چینه سوزه نکشم سلامتی خوبان. نتیجه تشخیصی علم چی؟ همین بیوای عجوزه با برامد عصبای ما در روز دراز رسیده. چیزی گفته بچم؟ نه خاله کتی دوگانه هم گپ زستم. همون پاپشی هم اپرد و حال بستک من زنگت میزنم با مایلا. شما یک عمر همی مرا غم دادن غم میتینده. اوقات گفته من چی در شما خدمتگارم؟ من در شما خدمتگارم؟ این قروز من نبودم شما اوقات نمیخورده. همین مرا دیده اوقات خورشیده. این چهار کارتشکل اصل کرده نمیتونی خدا. او مالی کلین جون دم بگیره شما من خودو میکنم مالی. من دم گرفته استم بپرایم. شما چه خیلی فهمونم تینچی از خوی؟ برادر عزیز شما رو افتادن نشوید لیکن میدونی چی در علم طب بعضا چنین حالتهایی میشود که علم طب در حیرت میماند. نتیجه تشخیص ها نه آنقدر خوب است. چه خیلی؟ بیماری که در اوله شما قید کرده شده است بعد نتیجه تشخیص ها در بین هزاران بیمار یگان نفر از همین بیمارو با وقوع میپیوندند که این را نه با واسطه علم طب نه با واسطه یعنی طبابت خلقی طبابت کردن نمیشه. یعنی که میدونی چیه دادار جان؟ بعد چی خیلی میشود دکتر جون؟ میدونی چی خیلی میشود؟ ما باید آرزو و امید به نزد شما اومدیم
мушкили додаҷон, мо ҳам ба як умеду орзу табобат мекунем ки беморони мо сиҳат саломат шаваронду ҳам савоб гирем, ҳам чеҳраи хандони онҳоро дида қавле ки мо додаем ва қавли мо устувор бошем. Вале афсӯс дар байни ҳазорон нафар баъзан касалиҳои пайдо мешаванд ки илми тиб онҳоро фаҳмида наметавонад. Лекин ман ба шумо як чизро ман шумода ки ин қадар бадӣ кардам, ман ҳеҷ вақт хидма намебахшам. На дар ин дунё, на дар он дунё хидма бахшида наметавонам. Мен ки ҳозир дар рӯи маргам, агар як бор дигар ман шифо ёбам, учаҷон, ман хоки пои шумо мешам, уча. Ай гапи шумо намебурам, учаҷон. Ай гапи писари шумо намебурам, учаҷон. Ман учаҷон, амиқа шумо мара гуфте, ман ки ба гапи дугона кардам. Гапи шуморо нагирифтам, не ки гапи дугонаро гирифтам. به اجازت شما های خانه برآمدم، به اجازت پسر شما من های خانه برآمدم. من شفای اون هیچ وقت به گپ دوگانه نمیکنم. ماوچه جان، شفای اون خاکی پای شما را به دیدم بالای سرم کردم بگردم. نه جونی اوچا، نگوی خیلی. هیچ وقت من تو را دعای بد نکردم. هر یک فرزند خطاگی میکنه. روز یک قدم نخستین در خانه ما مانده، ما برابر یک بچه خودم تو را دختر گفتم. هیچ وقت مادر خطای فرزند به دل نمیگیره. ما فقط دعای نیکت میتیم بچم. تو نگو که ما صغیرایم، اوچه ندارم، اوچه مایم. روزی که قدم نخستین در خانه ما مانده، ما برابر یک پسرم، ما دختر ما ای دست دادگیم، نزد خداوند دعا کردگیم که مرا خداوند کلیم بیتیه برابر دختر خودم دوست میدارم. ما هیچ وقت خطای تو را بچم به دل نگرفتم، دعای بدت نکردم. من یک پسر دارم، ما یتیم کردم. هیچ وقت نگو ما اوچه ندارم، اوچه مایم، اوتر مایم. هیچ وقت زیر نشد. شما باید ما رو درست فکر کنید، درست درک کنید. برادر جان، این بیماری نه طبیعی است و نه طبی. بسیارتر شخصانی که در همین بیماری گرفتار میشوند، خواه شما درست میفهمید، خواه درست از حساب رنج آمدن دل مردم میشوند. این رو میگویند آهی دل مردم. شاید اولیه شما دل کسی رو در حیات رنج آمده باشد که خداوند به این بیماری تبابت نشونده آورده رسانده است. ولی دکتر جان، من رو چقدر درد میکنید نمیدونم، لیکن من همچون دکتر روحی اساسی شفا یافتن اولیه شما رو فکر میکنم. دل همون آدمی رو که رنجانده است، من نمیدونم کی باشد، از خودش پرسان شده. شاید دل اون کس رو رفته از نو خرسان کنه و یک کس خرسان شوند آهی دل اون کس از برابر شاید که دعای نیکنند ممکن خداوند بیماری است اولیه شما دور کنه. دیگر ما دکتران هر کاری از دستمون میومد کردیم، افسوس. خیر به هر حال دادر جان، ما تبابت میکنیم، پیشگیری میکنیم، لیکن دست الله در الله ما طریق نیچ. ممکنه دکتر جان خیلی وضعیت تبایی نفهمم. ما امید ما نکنیم. میدونی چی دادر جان، به هر حال شیطان امید، بنده با امید، به هر حال توکل به خدا کنید و باید اون آهسته فهمونید
зеро пеш аз беморӣ шояд суханои шумо таъсир кардан фотима. хулас афсӯс ин беморӣ оқибат худ надорад. дигар ҳамин қадар худо шифои комил диҳад. пайдаш бардорад. بیا بچه جان سوزن پا خوبه؟ سوزی خولا جان خوبه؟ رحمت ناز بچه سوزی خودت سوزن دورو چی خیلی؟ ناز گذاشت نیسته؟ رحمت ناز یکو خدمت شدم ما اتاق کاری نیامد کجا؟ مایلی رحمت بچه سلام باشی اومدی پسرم سوزی چجا؟ بیا جانی چه خوب هستم؟ سلامتی خوب؟ بیا پسرم سوزی خواهد چی شد؟ هی جوی تشخیصی ضرر گرفتم چون که در چی خوب؟ دست بیایید کو همه تنجی خبرش برو چجا؟ شما مردنش تنجی است؟ تنجی و چجا؟ ناز برام همه تنجی و چجا؟ بیا پسر جان بیا ساز بیا اینجا شی نششته میشه من یک کم در باد و هوای تازه برایم مالش و چجا؟ شما شد مالش ها جوابشو گرفته نه؟ من بریم برم ها؟ جوابشو آوردی ها؟ من بریم برم ها؟ گپ زن آخه جوابشو بگو بس این عذاب باید دادگیم در اینجا شما رو عذاب دادم آجا جان عذاب دادم در این عذاب باید دادگی در این دنیا در اون دنیا من بروی بیشتر نمیبینم گم زن جواب شبو امروز که در بستر مرگ مبارزه میبری با قدر مادر عزیز من با قدر شوهرت نمیرسی نه من و مادرم در یاد تو زدیم چی روزهایی بود که نسبت من به احترامی میکردی با گپ چندین دوگانهات کردی با گپ چندین یار و رفیقات کردی عاقبت چی کار کردی؟ زنک جوابش برآمده من این برم تو بدونی کی؟ گم زن آخی چیه جوابش گم زن ما با تو یک خبر خوش دارم یک خبر بد گم زن تو میدونی که در بدن تو پسری نازنین من است تو حامله‌دار هستی میدونی چی؟ چی گفته؟ رحیم چی گفته؟ ولی افسوس دیم خبری من مرا تو این است که گم زن رحیم گم زن شخصانی که به این کسلی گرفتار هستند عمری دراز نمیبینم
جز خودت کسی دیگر ندارم، تنها به خودت تکیه دارم. فرزندانی مرا، ای کلینی مرا، بچه مرا در پناه دیگر باشد. از خزینه غیبت به این کلین من یک شفای کامل عطا کن خدا جان. هر آن عمری که دادی بر من، او را به کلینم ببخش، او را دوباره بر زندگیش برگردان ای خدای بزرگ. دعای منی بی کس و تنها، دعای منی بی وزن را به درگاهت قبول کن. دستی دعا به درگاهت کشادم، دستی مرا خشک و خالی بر نگردان. و جز خودت کسی دیگر ندارم خدا جان. شما خدا جان یک و یگانه این، می توانید از خزینه غیبتان و بندگانتان شفای کامل عطا کنید. فرزندی مرا باز بر منزل خود برگردان، صحت و سلامت به زندگیش خدا جان. سبحان الله، به هر غمم یار توی، سبحان الله کشایشی کار توی، سبحان الله به حرمتی کل فیکون، سبحان الله مرادی منی بی کس حاصل کن. آمین یا رب. آری بو سحر میشه، بو روزه میشه که یک جایه خوراک میخوریم. خوب جونم جا کلام کلام بخور، تیز سیار میشه، زیر نشه. بو روزه میشه که یک جایه خوراک تیار میکنیم، یک جایه میخوریم. جونی بچه همش میگذره. سلام علیکم موشه جان. علیکم بر سلام یا پسرم. شو کردی؟ خوراک دادیسین؟ پسرم خیلی خوراکتون آقای موشه جان. زنک جان، من نمیخواهم که از نتیجه تشخیص ها مادرم آگاه شود. در حیات همین چیز رو بین من و تو سیر ماند. التماس زنک جان، ضرر رو میگیریم، باقی مانده توبت رو در خانه میگیریم. برای چی؟ برای که انشاءالله که ذره سیاه چیدگه باقی ماندهش در خانه گیریم در اینجا دلگیر شده باشه جان. فکر شما را کردن در کنم. من تاکسی را جیغ زنم. ассалому алайкум очаҷон. Назе хуме. Созе ангаҷон, назе. Хутура чӣ хелис мекунӣ? Шумо хуб ҳастен? Наз, ҳаматон чӣ хелише? Қанзани хуб. Модарҷон шумо чӣ хел? Ҳама хуб? Rahmat naz, шумо naz. Табрик. Модарҷон, бовар кунед, баъзан муъҷизаҳои ба вуқӯъ мепайвандад ки илми тиб ҳатто ҳайрат намеяфтад. Илми тиб. Модарҷон, мо ҳозир. Акаҷон. Фақат духтурҷон пас ки аз ин кор модарлон хабардор нест. Ман дар ҳайот як модар дорам. шумо тамоман фикру хаёлатон медонам дар дигар ҷой, вале медонед чӣ? Гап дар сари ин ки муъҷиза рӯй дод, муъҷиза. шумо ман намедонам, баъзан вақт дар мо бемориҳое меоянд ва муъҷизаҳое дар мо мешавад ки илми тиб дар ҳайрат мемонад. Чӣ хел ман нафаҳмидам, дурустар фаҳмонед духтур? медонед чӣ дакоҷон, баъди супоридани анализҳои оилаатон шумо муъҷизае афтод ки мо духтурҳо дар ҳайрат афтодем. Чиро ягон чизи бадтар шуд? Не, шахсоне ки ба ин касале гирифтор мешуданд, рости гап умри дароз намедидам. ва ё шумо худатон ба фикрам фаҳмидам. Фақат пас духтурон чӣ бошад? вале модари ман дарак надорад. вале муъҷиза. Чӣ? илми тиб дар ҳайрат меафтад, баъзе муъҷизаҳо мешавад. хушбахтона ташхиси наве ки оилаи шумо супорид тоза баромад
дар бадани оилаи шумо тамоман ин касал дигар дида намешавад. аниқ духтур ҷон, аниқ табрик. ҳазор раҳмат. ин хизмати шуморо ман ҳеҷ бор фаромӯш намекунам. шумо аз мо не, аз худованд миннатдор шавед. худора шукр, ҳазорон бор шукр, ҳазорон бор ҳазор раҳмат духтур ҷон. ин натиҷаи ташхисҳо. модарҷон, шумо метавонед чизои худро ғум доред, баъдтар ба кабинети ман роед. پسرم در بچم جانم خدمتی بسیار ҳеҷ کردی гап не بچه модарҷон, ин вазифаи мо. шифо ёфтани беморо, ин хурсандии мо. акаҷон, баъди ҷамъгир карда ҳатман маро бинед. барои шифо ёфтанатон як-ду қоғазро имзо карданатон. майлаш. модарҷон, зарафҷон, хушбахтӣ хушхабар. چیه؟ медонӣ чӣ? духтурҳо гуфтанд ки ин беморӣ дар бадани оилаи шумо тамоман дида намешавад. ин мӯъҷизаи худованд бинед. худоро шукр. ҳазорон бор шукр. هزاران بار شکرانت خدا جان که باز زندگی مرا دوباره بر من برگرداندی و یک دعای من مادری مسکین و تنها. خدا جان هزاران بار شکرانه میکنم. хушбахтӣ. ман таксиро ҷай занам. бача ҷон, ман таксиро ҷай занам. шумо чиз дӯратонро ҷамъ кардан гирен. مایلش پسرم مایلش. майлаш занаҷон, ман آچا جان، آچا جان، آمدین آچا جان؟ بیا آچا جان دیگه بیاین من آوتان تیار کردم استقلال من خدمه شما پدر چم صدقه بشه آجا میشه آز من خدم دستا تا میشون آچا جان سرجان بچه هم نامد آز میبیا من خدمتشون نه آچا جان من خدمتشون بیا برو چشم کشنه نشدین آچا جان نه بچم به آچا جان من خدمه نه بچه نه آچا جان نه نه خوب نمیشه بچه جان به من خدمتشون. آچا جان ما گفته بودم کو من همین ساز شیدم شیفا یافتم من خاک پای شما رو بالای سر میکنم آچا مایلی جان قبول سخنات نه که نه آچا جان من خدمتشون. خدمشون بسته من تا روزی که زنده ام خاک پای شما میشم آچا جان آچا جان شما خونه داره؟ های رحیم جانم اومده است من خوراکم میکشم رحیم جان بیایم مایلا دارین شما شکرانت خدای بزرگی چون این روزهای خوشبختی همیشه در خاندان ما چقدر وقتهایی بود که چقدر تلخی و جنگ و جنجال بود خداوند دعای من بیوزن را قبول کرد همه باز برگشت زنه؟ ای مردک جان اومدین در اخوی ماندن خمایده شویده گرفتم چو کردین عبید تیار آچه کردین؟ گفتگی ما آورده نه؟ همه مردک جان عبید تیاره چه جان کتی شما را نگه خونه داره داری چه جان؟ دروین؟ چه جان؟ اموران داشتو دویده آخوته کردن او سلام علیکم چه جان؟ شین چه جان؟ اموران داشتو سازی چه جان؟ خوب است این خروک نکشتی کو؟ شما را نگاه دار اموران داشتو چه جان؟ بیا زنک شکرانه خدا بیا
بیا من یادم کنم تا زنک مرمه کورگنش دایا همه توره زنک جان ها مردک جان حاضرک آشد دم پرتافتم یا نیم ساعت خوزی بیسا اوچا جان دکتر نجمونی های کو ورچی اویلام دابانیسه خیلی یوردم کرد خیلی دستگیری کرد خوزی مهمونی اومده سای یک بوره سهرجم همه کسا یک اوشی زنک جان بخیریم که چی خیلی خوب کرد خیلی ناز میشه زنگ موزد که مهمونی اومدگی اوچا جان مشونده یک چوی کشم من زنک جان اوقات مسئله سلات بچه بگی عیب نشه مایلا نه چه تیاره مردک جان دکتر بیا با خودت بکش من حتما زنک جان حتما مایلش خب گیرن اوچا جان گیرن زنک بی کیه؟ بیاین دکتر بیا اومد دکتر نجمونی جون بیا کنو Assalomu alaykum. Chiqing aka jon. Nasib, ye havliyo ba tartibi xeyr. Xayr. Hamin bezan beze bilan ana zan omad olam Guliston. پیش ایزان میگن که مادر با دوی مادر حتما. با اول مادر بعد زن مرحمت کنید دکتر جان مادر چی خیلی است؟ خدا باشه همینجا؟ شما را انتظار است بسم الله الرحمن الرحیم. سلام علیکم سلام علیکم مادر جان نغز هستین؟ خوب هستین؟ سلامتی ها خوب؟ اما خوب؟ خدا رو شکر اکرم جان یکم تشویش نخورید. یکم تشویش نکشید. یکم تشویش نه دلگنده بگی بیا گوش دارش یک آش برای شما که ما عبید نکردیم شما را انتظار کشیم ما این تمام خوردن و زیافت حتما با روزی دیگر می شود. رحیم جان اساس من برای دیگر چیز موندم. برای چی؟ حالا ینگه کنی ینگه. آخی آش کندنی را آش حاضر مونید کمتر. تنجی؟ یک خوشبختی را من با شما میرسونم بعد از پسی آش میشوید. زنک! تو زنک! برای همه. اولی لگنو را با یک گونی جب یا خود دارت چی گپی داره؟ دایده بیا زنک جان بدا این نمیدونم چی سیر است که در این خونه خداوندی بزرگ بیا زنک جان نصیب کرد. شما دیدم ینگه جان میدونی چی راستی مرا رحیم جان برای ضیافت دعوت کردو لیکن کارم زیاد بود اومدن خواستم زنگ زنم عذر پرسم که نمیتونم اومدن لیکن یک معجزه رخ داد که من باور کنید نتوانستم که بعد به شما گویم چنان برابر شما خرسند شدم که خواستم از همین کار راست به خونه نیم به خونه شما برگردم و همین سخن نکرسانم باور کنید مادر جان دکتر جان تستره گپ دنه که دیل موز میکفه این ضیافت هیچ اکنون یک ضیافتی شاهانه میکنید حتما برای شما همه وقت قرضدار میدونی چه رحیم جان معجزه در همین که اولای شما صحت و سلامت شد و اولای شما سرجم و خوشبختی من زندگی آبادتون از نو لیکن از همه خوشبختی برای هر یک مرد برای هر یک اویله که بیوی نمی شود نعمت خداوند باغ در دنیا و بهشت خداوند برای شما فرزند عطا فرمود و فرزند شما دو بچه دوگانی مادر جان باور میکنید هر دویش صحت سلامت نتیجه تحلیل هایی که ینگه سپورید نتیجه انالیز ها دو بچه دوگانی و صحت و سلامت با باوری ینگه تحول کردن میتواند حضور آمد دکتر همه خطرها پسی سر شد ما از شما یک ضیافت کلان قرضدار هزاران بار رحمت مادر جان خرسندی همین شکرانه خدای بزرگ هزاران بار مادر جان من چنین خوشبختی ها نصیبی ما گشت از مادر جان من میگم که وظیفه ما دکتران تنها معالجه کردن است لیکن چیز است من نمیدونم خداوند یک بار به خونه شما قدر نعمت ها اینم برای همچنان یک دکتر یک درسی بزرگ شد رحمت دکتر جان تشکر مبارک شود یک بار ینگه جان مادر جان یکم سفیدی با شما یکم سفیدی خدا بخیرش بیاره با ما شما به نهایت قرض دارم لیکن من توفه را شما گرفتم من قرضی دکتری قرضی کاری خود قرضی برادری و وطنداری اجرا کردم همین توفه با مادر عزیزم توفه مادر جان توفه از ما با شما از همین کارخونه مینت دار الکی زنک
شاست سلام علیکم سردار چی خیلی سازی سازی کارو جان؟ جان اکا سازی مادر جان چی خیلی ننگا جان سازی شو بیا شاید چه کردی شینه من راست دیگه یه خوش خبر دارم چی خوش خبر یه خوش خبر دارم گفتم که امیر دشو برسونم بشی ولی بشی یک شوید بشی بشی بیشه بچه‌م یک گلاچویتیه بگم اکای دکتر چیکار پوش امروز چی روزی فراموش نشده که خدا هم وقت نمیخواد خرسندی بالای خرسندی باشن و چجای عزیز این همش با دعای نک شما گفت شیرال جان تینجی بود دادر جان کار باری کارخانه همه تینجی راست دیگه در شاه جایزه کو شما خونه بود با شما دادم بر من دو خانگه بود بر شما دیدی دکتر جان اوچا جان دیدی زنک دیدی اکای رحیم جان این خانه نه از کارخانه بود نه از شما این پای قدمی الان دو فرزند نازنینه که خدا عطا کرد بله در نخستین سخن نکی شما گفتین دیم سخن نک نگاه علاقه با ما خانه شی خداوند پیش از فرزندان رو با شما روان کردن علاقه ریزقشون رو پیشکی روان کرد بله، بزرگی خداوند رو ببینید هزاران بار شکر لیکن اکای رحیم جان همه ریزق و روزی همه خوشبختی همه چیزی که در دنیا نصیب ما بندگان می شود اولا از جانب الله است هدیه الله لیکن خداوند هر یک سبب کرده به یک شخص به یک بندش یک چیزی می‌آفرد و هدیه میکنه لیکن این قدر بعد بدبختی ها و کمبودی ها در زندگی شما تا چند من میدونم چی سبب باشد چی باشد که این قدر خوشبختی ها رو خداوند به شما نصیب کرد میدانی چی دکتر جان سبب این همه خوشبختی سلام دوستان عزیز هواداران سامانه رحیم پروداکشن اینک فیلم نوبتی کلین وقت شما قسم دیوم روزهای نزدیک با کلی مردم با کلی تماشابینانی که قسم دیوم این کینو رو جدا دارن انتظار شوید روزهای نزدیک میبرد و نگفتن امانتی اولین سرپرستی که ما را دستگیری کرده است از حساب مرکز سلامتی اینا مرحمت بینید مرکز سلامتی دهه نوزمین ناحیه خراسان بهترین خدمت رسانی با سطح عالی و بالینسای نو مرحبا نمایید با بالینسای مو کسال نشوین که اگر سلوچای نگم گریپ شدین مرحمت کنید دکتر تجربه دار دمی یک سخن قطعی توبه تو میکنه نه قدم میکنم خشتمان شغام داد کو راست همینجا خشتمان را حرمت بیمار نکنم محتاج من همینجا آوردیم خوب کردستم بهترین دستگیری از جانب حاجی بابا برادرانی که در این روی اکران میبینین همش خدمت میکنن با سطح عالی در نام بالینسای نو بنیاد خداحافظ جه شیران جان تینجی کارخانه همه ساعت و اوچا هزار رحمت علاقه زنک شاست سلام علیکم سردار چی خیلی سازی کارو سازی جان جان؟ اکا سازی مادر جان چی خیلی ننگا جان سازی شو بیا شاید چه کردی شینه من راست دیگه یه خوش خبر دارم چی خوش خبر یه خوش خبر دارم گفتم که امیر دشو برسونم بشی ولی بشی یک شوید بشی بیشه بچه‌م یک گلاچویتیه بگم اکای دکتر چیکار پوش امروز چی روزی فراموش نشده که خدا هم وقت نمیخواد خرسندی بالای خرسندی باشن و چجای عزیز این همش با دعای نک شما گفت شیرال جان